بيت جيڪي موقعي تي لکيا اهي ٻڌايو. اصل ۾ اهي تمام پراڻي دور جا لکيل آهن بيت. ڪافي لکيا مون پورو سر لکيو هيو. اڇا. موکي ۽ متارن جي ان پس منظر ۾ سڄو. ادبي سنگت شڪارپور ۾ توهان پڙهيا هيا. ها مان پڙهيا پڙهيا. مان اتي هوس. ۽ هي بيت پهريون دفعو دوست هڪڙو رسالو ڪڍيو مون کي نالو ياد نٿو اچي ان ۾ به ٽوٽل جو ٽوٽل اهي بيت شايع ٿيا آهن. شڪارپور ۾ رسالو ڪڍيو عوامي تحريڪ وارن. اڇا. هي ته موکي ورتو تو وري وري ٻيو جنم. موکي ورتو تو وري وري ٻيو جنم آڻي پئي هردم ويهه وياڪي وٽي. واھ. پنهنجي ڳل جي ماڪ موکي ڏي مڌ ۾. ها مان تنهنجي هاڪ صدين کان سڻندو اچان. واھ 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 واھ. پنهنجا چپ ٻوڙي موکي ڏي مڌ ۾. ها مان ها ٽوڙي ڇڏيو دين ڌرم. واھ. ياد نه ٿا اچن. ها ڪافي ياد ٿورا ئي گهٽ ياد آهن. ان ۾ وائي جو ٿورو ٽڪرو مون کي ياد آهي. ها ٻڌايو. ور ور آڇي عام. ور ور آڇي عام. عام. ور ور آڇي عام وٽيون گهڻي ويهجي. ڪيئن ويهندو هت ويهي ها ڪيئن پيئندو هت ويهي ڪوئي خيال خيام. وٽيون ڀري ويهجي. ور ور آڇي عام، وٽيون ڀري ويهجون. ڪيئن پيئندو هت ويهي، ڪوئي خيال خيام، وٽيون ڀري ويهجون. متارن جو مامرو اڄ پروڙجان، وٽيون ڀري ويهجون. رپيٽ ڪيو اهو. متارن جو مامرو. متارن جو مامرو. اڄ پروڙج عام، وٽيون ڀري ويهجون. واھ. ور ور آڇي عام، وٽيون ڀري پيهجون. ايترو ياد آهي مان کي ٻئي ڪجهه وڌيڪ مصراعون آهن اهي ياد اچي ٿيون. چلو في الحال ته اها ئي اسان لاء غنيمت آ.